عزوز سلام تانا تقبلو ناي زيتوب چانل تعزبتي كمي تصنحو نزقوان زدلنايم زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرا سماعتي بركت زبالو انا حبريتاتات نابيتو مستصعنو اقدمو ملقتو يدما نوتيفيكيشن نخبت حكم زيناتات بوان نخد كتاتلون نزيتوب چانل سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع يترسعو بفلمام بريزيدنت أمريكا دونالد جي ترامب حماسن أبقى أزاز ركبو كالوت عتقات قجلتاتن مولو بمولو عدكم نمفتح كمز تسمامع قليسوم حدل على واي حلافي حماسون حماس مست ترامب زوتوم بورد اوف بيس زتسمي مدب سلام كمز تسمامعن أب حتير اوان وقعو مقلتي كوت مخانون نمعخنات زينا رقاقيت اللهم إسرائيل زاقيد بزعبا زهابتو وقعو مقلتي لن اتمدب سلام أب زوتو مقلت دمام اتن اوارح زغت الزته كمز تزازمن حجينا بأفصاصمات سممع كمز تكورن حبيروم اتي بأمريكا خكير زصن حزتم قدماي معراف بمقراز تخص تزازيمو حج خانا بتحماس عتقو زفتحلو كالأي معراف سغير اللهم نز سيعبو سراويت اسرائيل كاب قازا كوصن قازا بحادش منغست فلسطين كتمحادرن داغم هنصت كجمرن دما تثبيت يغبر ترامب ابت بعلزو نوترو سوشال زتسمي محبراو مرخبيتات ابز زرغحو صحف از قازا بحادش منغست فلسطين كتمحادر زخل وسان سغمتيلو قازان نبرتان غربابتان وحست نختكون دما علم لخاوያን حيلتات مس بوليس فلسطين بحبار كسرح مخانم حبيروم ترامب نتي عسرانت بتات زحازه مدب سلام نام معلبو ام مبصح كم اشماغلتي نز سرحه هاجراتم ግብፅን ቀጠርን ቱርክና መስኪኑም ሓደ በዓል መዚ ኣሜሪካ ምስ ጋዜጠኛታት ኣብ ዝገበሮ ርክብ እስራኤል ነቲ ኣቀዲማ ዝተሰማማዓትሉ 20 ነጥብታት ክትግብሮ ምዃና ከም ዝተኣማመን ገሊፆም እስራኤል ሰራዊታ ካብ ቃዛ ንኸይተውፅእ እንተወሲና ግን ትራምፕ ሕማቕ ከም ዝስምዖ እቲ በዓል መዚ ኣመልኪቶም معخنات زينا كم زتعذبهم اتسمم حماس زلو كبت اطوار نمركاب زعلم خوينو ازدما نت بترامب زمرح زلو تبغسو سلام كغاطمو زخيل عابي انقفاز زوغديم مسرح مفتاح اتقيبتهم نؤسات عطقات غجلتات كجمر كلهم حماس مولو بمولو عدكون مفتاح جن زنوح غزي كوسد كم زخيل سبب مز امريكا حبيرو مالهم اتمدب ابادو متاممان زتمسرت خوينو حماس يكون اسرائيل نت زتسمامعلو نطبطات كيفصمو نابز قصه سغمتي كم زي حلاف تغليصلهم بمسرت حبريتا منستر طعنا قازام كاب تكمتي 2024 جميرو بوحدو 1168 فلسطينيان بمدقعت اسرائيل كقتلن كلهم 4 وتادرات اسرائيل وانتقتلهم أقدم بيلو ريتورس سموم زي تقسم من تتات تقيمو اتي امونغو مراحة حماسن اشماغلتي اب كايرو زتخيد زتم وحد معبالتات كم زترايون اسرائيل ونبات زغرب نطبتات عقبت كم زي كونتنيا قاليحوم ترامب حماس عدكو خفتح مسموم عدحر مقلاصو جن معخن زينا تايمس ناي اسرائيل سموم زي قلصتو من تتات بمتقاسم حماس ازاتي تهاجرات اتوردن اب سمم بصيحوم كم زتفرارمو صبصيبام تايمس اوف اسرائيل حماسن اتوردن اب سمم بصيحوم كم زتفرارمو كان تحبرت اسرائيل جن مفتاح اتق حماس نحتو يروسالم زملس كم زي كون افليطالم اتزتا اب كايرو كقصل دما تثبيت يغبرالم يغون بر امريكا ترك قطرن ግብፅን اب قرب اب غزي اب كايرو تراخيبهم بزعبا ززلو معبالتات كزاتي مخانمون مس منغست ግብፂ يركب زلوا معخن زينا القحيرالو معرب قالي حلم حماس دحرموت يحيى سينوار كاليل الحياه زتبهلا حدش مرح ممراصي يفلطم اتغجت كاب شوعه تقمتي 2023 جميرو بسنك مدقعت حماس سيعبو بزمص غبره مرس اسرائيلن اب قازا لعلي 737 تقتلهم بيت فردي غبنياتات عالم ICC اب 2024 قدما منستر اسرائيل بنجامين نتانياهو منستر مكلخالتا غير زنبره يواب غالنتن كم اون مرحت حماس غبنات كينات فصيموم بمبال تزاز ماسرته اوصيو كم زنبره يذكر وتادرو عزاز حماس محمد ديفام بمدقعت اير اسرائيل كم زتقتل كوانت تغلصن حماس كن نزي اي امنلون از خمزيلن كلهم بمسرت هاجراو معخن زينا ليبانوس ابدواو كفالات تهاجر اب كبابيتات يحمر اجيقفام ارنونن كفال تبنيتن بسنك اسرائيل زكايدو تمدقعتي افرق ليتي تخاتاتالي كبيد فنجراتات كم زتسمع تغليصلهم دمص نايت فنجراتات بدبو بسفيحو يقالح كم زنبرن اتزربش منقطقا دما كساب الكاروبن كالدنن كم زتسمعي نغرم بسنكتي اب اوراجا مارجايون اب دقا كاستل بيوفرت زغاطم حال فنجراتات
ኣብታ ኣብ ጥቓ እትርከብ ከተማ ቃላያ ሞስኮ ተነፊሑን ኣባይቲ ድማ ተሃስዮምን ኣለዉ። ነበርቲ እቲ ከባቢ ነቲ ማዕኸን ዜና ኣብ ዝሃቦ መግለጺ ነቲ ከባቢ ዘንቀጥቀጠ ሓያለ ምንቅጥቃጥ ከም ዝተሰምዐን ሓያለ ጨና ባሩድ ኣብቲ ከባቢ ከም ዝተነፍሐን ሓቢሮም። እቲ ኣገልግሎት ዜና ወሲኹ ሰራዊት እስራኤል ኣብ ኣውራጃ ታይርስ ኣብ ዝርከብ ከባቢታት ኣልሞንስሪን ቦት ኣልሰይድን ብኸቢድ መዳፍዕ ተኽሲ ከም ዝኸፈተን ኣብ ልዕሊ ኣልማንሱሪ ድማ መጥቃዕቲ መዳፍዕ ከም ዘካየደ ሓቢሩ። ብተወሳኺ ኣብ ኣውራጃ ቢንት ጀቤል ካብ ጎቦ ባራቺት ክሳብ ዓይናታ ምንቅስቓስ ታንክታት እስራኤል ከም ዝነበረን ኣብ ምብራቕ ምዕራብን ጽላታት ከቢድ ፍንጀራታት ምንቅጥቃጥ ከም ዝተሰምዐን ሃገራዊ ኣገልግሎት ዜና ሊባኖስ ኤንኤንኤ ኣረጋጊጹሎም። ናብ ተኻሊእ ዜና ስነምርሕ ሰራዊት ኢራን ኣብ ኩዌት ኣብ ዝርከባ ወታደራዊ ትካላት ኣሜሪካ መጥቃዕ ሰብ ኣልቦ ነፈርቲ ከም ዘካየደ ኣፍሊጡ። ሰራዊት ኢራን ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ ኩዌት ኣብ ዝርከብ መደበር ኣየር ኣሕመድ ኣልጃበር መዕለቦ ነፈርትን ስርዓት መራኸቢ ሳትላይት መኽዘን መሳርሒታትን ኢላማ ከም ዝገበረ ገሊጹ። ወታደራዊ ሓይሊ ኢራን ወሲኹ እቲ መጥቃዕቲ ነቲ ዳሕረዋይ ብሰራዊት ኣሜሪካ ኣብ ልዕሊ እታ ሃገር ኣብ ልዕሊ ኢራን ዝተፈጸመ ምግፋዕን ኣብ ልዕሊ መንበሪ ደሴት ቀሽም ዝተፈጸመ ሃንደበታዊ መጥቃዕትን ምላሽ ምዃኑ ገሊጹሎም። ነዚ ብዝምልከት ግን ካብ ማእኸላይ ትእዛዝ ኣሜሪካ ዝኾነ ቅልጡፍ መልሲ የለን። እዛ ኣብ ዝኾነሉ እዋን ኢራን ኣብ ኩዌት ኣብ ዝርከብ ህንፃ ቻይናውያን ከም ዝሃረመት እውን ተሰሚዕሎም። ሚኒስትሪ ምክልኻል ኩዌት ሎሚ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ ሰሜናዊ ክፋል እቲ ሃገር ኣብ ዝርከብ ብቻይናውያን ዝውነን ህንፃ መጥቃዕቲ ከም ዝተፈጸሙ ኣፍሊጡሎም። ኣብቲ መጥቃዕቲ ሓደ ሰራሕተኛ እቲ ህንፃ ከም ዝሞተን ብዝሒ ንብረት ከም ዝተሃስየን እውን ገሊጹ። ወሃቢ ቃል ሚኒስትሪ ምክልኻል እቲ ሃገር ስዑድ ኣትዋን ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ሓደጋ ምስ ኣጋጠመ ዝምልከቶም ኣካላት ናብቲ ቦታ ተዋፊሮም ኣድላይ ሓገዛት ከም ዝገበሩ ኣብርሂቡ። እቲ ህንፃ ብኢራን ብዝተተኮሱ ሚሳይላት ከም ዝተሃርመ ብምጥቃስ ተወሳኺ ሓደጋታት ንምክልኻል ዘድሊ ናይ ጥንቃቐ ስጉምታት ይውሰድ ከም ዘሎ ገሊጹ። እዚ ኣብ ኩዌት ዝተፈጸመ መጥቃዕቲ ዮርዳኖስ ካብ ኢራን ዝተተኮሱ 5 ሚሳይላት ከም ዝዓገተት ድሕሪ ምግላጻ ድሕሪ ሂደት ሰዓታት ዝተኻየደ እዩ። ናብ ተኻሊእ ዜና ስነምርሕ ዋና ጸሓፊ በዓል መዚ ኣብ መንጎ መንግስታት ልምዓት ምብራቕ ኣፍሪካ ኢጋድ ዶክተር ወርቅነህ ገበዮም ኣብ ሱዳን ኣብ ዝተኻየደ ወግዓዊ ዑደት ምስ ኣቦ ወንበር ቤት ምኽሪ መሰጋገሪ ሉዓላውነት ሱዳን ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ኣብ ካርቱም ዘትዩ። ብመሰረት ጸብጻብ ሰክሪቴርያ ኢጋድ እቲ ዘተ ኣብ ህልው ግጭት ሱዳንን ብሱዳናውያን ዝምራሕ ነባሪ ፍታሕ ሰላምን ንምምጻእን ዝግበር ጻዕርታት ዘተኮረ እዩ ነይሩ። እቲ ትካል ኣብ ቀጻሊ ድማ ምስ መንግስታት ህዝብን ሱዳንን ብዛዊ ምትሕጋዝን ጥቡቕ ዝምድናን ሱዳንን ንሰላም ጸጥታን ሕውየትን ሱዳን ዝድግፍ ምዃኑ ኣረጋጊጹሎም። ድሕሪ እቲ ዘተ ርእይቶኦም ዝሃቡ ዶክተር ወርቅነህ ገበዮም ሰላም ሱዳን ምስ ሓፈሻዊ ኩነታት እቲ ዞባ ብቐረባ ዝተኣሳሰረ ምዃኑ ብምጥቃስ ኣብታ ሃገር ዝግበር ሰላም ንዘላቒ ምርግጋእ እቲ ዞባን ነቶም በቲ ግጭት ዝተሃስዩ ሚልዮናት ሱዳናውያንን ኣገዳሲ ምዃኑ ኣብርሂሎም። ዶክተር ወርቅነህ ሱዳን ኣብ መንጎ ኣፍሪካን ማእኸላይ ምብራቕን ስትራቴጂካዊ ድልድል ስለ ዝኾነት ኣብታ ሃገር ሰላም ምምስራት ንምርግጋእ እቲ ዞባ ጥራይ ዘይኮነ ልዕሊ ኩሉ ድማ ነቶም ጾር ናይ ዝግጭት ዝሽከሙ ዘለዉ ሚልዮናት ሱዳናውያን ኣገዳሲ ኢሉ። ንሱ ወሲኹ ኢጋድ ንሰላም ምርግጋእን ሕውየትን ህዝቢ ሱዳን ዝገብሮ ዘሎ ጻዕርታት ዘለዎ ደገፍን ኣጠናኺሩ ክቕጽል ክብል ሓቢሩሎም። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ላዕለዋይ ጉጅለ ልኡኽ ቤት ምኽሪ ሱዳን ኣስመራ ክበጽሕ ምዃኑ ተገሊጹሎም። بمسارة السودان وتنتان غازيتا العوين أحمد أبي عيلا حلقة ستاف جنرال ياسير العطان ناب أسمران إسرح مبزح ككايدو مخانم قليسلهم علامة مقشة حلقة ستاف جنرال ياسير العطان مستغلال حلقة ستاف حيلتات مكلخان إيرترام جنرال فيليب أوسولد يوهانس نقلتي أموغانات زراخبو نايت أتتا قداتن أقداسين وتادراو زعباتاتن نزوباو سرحيتاتن عمل كيتم نمزتاي مخانو كفلت تقائل اللهم باركس كبرات تعذبتي نزق وان زدلنا زينا نزمسل نيروم بخالو زيناتاتك عند الرغب سلام.